وتی وشیں دابا، وتی ڈولداریا۔ او دازن ءَ دگہ ہچی نی۔ اگہ چیزے آ گڑا ہمے نہنگیں، اور ہمے نہنگ گوشی ما شمارا اوں ششانی دپا دیاں، بلے یا روچی۔ اچھا، مارا خوبصورتی چیز نہ نبی۔ اے نہنگ اودا چہ ترینگ لوٹی کہ اے یکوئی اے بیٹا برانی۔ اے بیٹ برگ مئے واسطہ نقصانی۔ کسے مئے گبرا ایگری کن، بھئی، اے بندے لوٹی، حفاظتی بندے بندگ لوٹی۔ بچارے اے بیٹا یکوئی برانی۔ دے پہ بازار آئی لوگ نہ بنداں نہ دیاں، ہمشی ہم اکروجیں ہمے غریبانی لوگاں۔ صحیح نہ۔ بلے آپ نہ کوئی یک دگہ گپے۔ اے آپ یکوئی کوشش کنگا کہ دیم پہ بازار بیاں۔ ایشی چی بکناں، ایشی حل چی؟ ایشی حل ایشی کہ آپ آ نیمگا کمو جہلتر لوٹی نا، اے پورا بازار متاثر۔ بازار۔ اے پورا اے دیما چو ڈائریکٹ بازار مانتری۔ مانتری گندے۔ مئے بازار پشت دی بڑا، اے توکی بازار واسطہ خطرہ۔ انو بے بازار میگی، آ بازار مردم درو میگا۔ اچھا، دازن یکیں نا۔ مارا ایں، بند وجہ زر اچیں جاگہاں زوال کتگاں، لوگانی شو بنائیتگاں، حفاظتی بندی سرکار بندی، ادا بہ بندی کہ بندی، مارا برگاں، نینگی، دازن مردم درو میں وتیگاں، اگہ ما، مئے بازار بچی بلے اے بازار اچی نہ بچی، ما کئی گونا گپ کنیں۔ اے سیدھا سیدھا بازار مار رچی۔ مار رچی آو۔ بھائی، اشیا حفاظتی بندہ لوگانی پسیلانی گونا بندہ بیا، حفاظتی بندہ زر رام دا خرچ کنے۔ خرچ کنے، ادا بلائیں ضرورتی بھئی ادا۔ الٹائیں، وجہ الٹائیں۔ ضرورت جاگہیں، وجہ اشیں شمے دیمائیں۔ بہرحال، مئے گپاں دگہ سیاست مان نی، دگہ یعنی پیش دارگ مان نی، مئے گپ اشیں کہ یعنی پلیس مارا حفاظتی بندی بدیے کہ اے یک روچی بازارا خطرہ ہست، دازنے گا بھئی۔ شمارا انچو گوشیں۔ مکمل، یعنی مکمل بیٹا برانی، یکوئی کوشش کنانی دیم پہ بازار کمو بندگ بہ بی، اے نیمگا اے آپ تری مکمل۔ ہاں، نیمگا بازار نی، ملانٹ سک دوری۔ سلامت۔